خبركم من خبركنا ناتشانالي بيتسب كمنكم كوراتي أنا إغزابير مسجن صبغ اللخو كم تانا سلام زلخوون سلام تلو سلام كتلو أنا وترت منيتينا أنا وترت علتينا كوراتي نازل كانالي حدش تدخلكم سبسكرايب بمقبار بيتسب كونو كوراتي بيتسب زخنكم دما لايك نا كومنت لاغوركم برتاهم أي فلني لايك تقورت اللخم لابوزح سلا زرقح ላይክ ይትርሱ ይላልኩም አልቲዩ እንዲሁም በአማርኛ መተከታተሉኝ ወደ ቻናሌ ቤተሰብ ሰላም ብያለሁ። እንዴት ናችሁ? ዛሬ ደግሞ ይዘላችሁ የመጣሁት እንዴት አድርገን በፈለግነው ባንዲራ በኢትዮጵያ ባንዲራ መሆን ይችላል በኦሮሞ በፈለግነው ብቻ እንዴት አድርገን በአፕሊኬሽን መቀናበር እንደዚህ ማለት ነው። እንደዚህ እንዴት አድርገን እንደምናቀናብር ነው የሚያሳያችሁ ማለት ይሆራቴ ያው ዛና ለመሆንና በጣም حارفتنا كما قلنا كمنقناورو يخريكم ب5 دقيقه ب6 دقيقه تسرحيا برغت كباد يخونتي مالتيو تفلطوا سبات تفلطوا ويهم زيت فلطوا سبات كا كريكم يه بطعمي بقى حدشتي ابلكيشنات حدشتنا مقنوار انتنا موطيم ግን بطعمي እንደሰሉ ሓደ ከምዚ ያለው ከላይካ بخمزيون مقنوار نخيلنا مالتي كوراتي بإرشاس غيركا بسئلنا بزدلنا يا عينة بانديرا بفلغاتشو بتا بفلغاتشو بانديرانا እንደዚህ አድርጋችሁ በእርሳስ እንዴት አድርገን በስልካችን ከ5 ደቂቃ የማይበልጥ እንትን ነው አሰራሩ በጣም ቀላል ነውና እንዴት አድርገን እንደዚህ የፈለግነው ስዕል የወንድ ሊሆን ይችላል የሴት ሊሆን ይችላል የፈለግነው ብቻ እንዴት አድርገን በስልካችን መሳል እንዳለብን ነው ክሪኤኩም ኮራቴ ማለት ነው። በጣም ይቀለል አነ ብዙ አፕሊኬሽናት ይልመጽለው ብዙ ነገር በፍላይ ሎማይ በቃ ክንዴ ዘይ ወለደው ዘይ ጠነሰጠኔ ሰው ምናምን ብዙሃት አይነት አፕሊኬሽናት የሚዘለው ማለት ነው። ከምዛ አፕሊኬሽን እዚ አልተመቸን ግን የብሌ ማለት ነው። የሆነት ዋላት ስዕልዱ ዋላት ባንዲራታት ዲዮ ማለት ነው። ደስ ለካሃኔ ብድረለካይ ብትሳ ልምትወካ አይነት ባንዲራ በቲሸርት ዲዩ በጽላል ዲዩ ዩኒፎርም ያን ያለ ማነ ማለት ይኮራዴ ፌስቡክ አተኻ በቃ እንዳለ ሁላ ጽላላ ሄዳ ባንዲራ ጌራያ በጣም ደስ ይል ማለትና ከመገርና ንፈልጦ ሰባት ኦሮድን ፈልጦይና ዘይን ፈልጦስ ሰባት ግን ከመገርና ከመነቀናበር ያኸሪኦኩም ማለት ይኮራቴ ከምዘይ በቃ ስታዲዮ ዝረለሁም ወብቻ ከሪኦኩም የሆራቴ ሳቱም ካ ላይክ ላጎርኩም አበረታቱኝ ለፍታ አስራርሃ ከሪኦኩም ማለት እዩ እና ኮራቴ ከምዘገርና ላፍቲ አፕሊኬሽን ከመገርና ካምናወርዳ የህዚ ከሪኦኩም ማለት የሆራቴ መጀመርታ ከሪኦኩም የሆራቴ ከመጀመርታ እስከ መጨረሻ ከሪኦኩም የማለት እዩ በአፕሊኬሽን እዚያ ማለት ይኮራቴ ዘውረድኩም ዋሰባት አውርዱዋ እዚያ አፕሊኬሽን ብላዕሉን ከቀመጣይ ማለት ይኮራቴ እዚያ መጀመርታ ካብ ክሮም ዲዩ ካብ ፕሌይ ስቶሪ ተውርዱዋ ማለት ይኮራቴ ረዳናቴ እኳ አውሪደያየ አትኩም ጽሒፍኩም ተውርዱዋ ማለት እዩ ካኡም እና አፕሊኬሽኗ መጀመርታ ከክሮም ወይም ከፕሌይ ስቶሪ ዳውንሎድ ካደረጋችሁ በኋላ ማለት ነው አፕሊኬሽኗ ይችናት ይቺ ጽፋችሁ ዳውንሎድ ካደረጋችሁ በኋላ እንደዛ አድርጎ ይከፍትልናል ማለት ነው። ከመገረ ከተና ኮራቴ መጀመርታ ግን ጽሑፍ አለ አብ ዲስክሪፕሽኑን ከአመጣልኩም ይያ ግን ካፍቶ ዲስክሪፕሽን ኮፒ ምግባር ስለዘይ ካል ተኸይልኩም ከም ዝገርኩም ጽሒፍኩም በኻል አይገዋል ኮን ይኸል ወላውል ኮነ ሰብ ጽሒፍኩም ጽሑፍ እዚ ምክንያቱ ብዙ ጽሑፍ እዚ ስለዝሰአል ማለት ይበዝ ማለት ይሆራቴ ጽሒፍኩም ኮፒ ገርኩም ትሕዝወንኩም ማለት እዩ ቆም ጠየ ዲስክሪፕሽን ተዘይ ኮይነ ካ ቡሽት ተፈልጥን ሰዓቱን ቡሽት ማጽኹም ተጠየቁም አነ ኮፒ ገረ በዘይ ምንም ድኻም ማለት ምክንያቱ እዚ كتصحف له عارف بزح ጊዜ ኮስት ስለልخل تفلطوا ሰባት ፌስቡክ በመሰንጀር መጽኹም ላኽናተልኩም انا بحصير ኮፒ ገረ ከልኩም ይኸልየ ማለት እዩ ተዘይ ኮይነ ካ ጽሒፍኩም እዚኣ ኮፒ ገርኩም መጀመርታ ትሕዝዋንኩም ማለት እዩ ምክንያቱ እዚኣ ተዘይ ሃልይዎ አይ ስእሊ ማለት እዩ
أنا كم حدش كخدي مالتي هورات أنا كم حدش كجمر لكم يو خجمر لكم أنت مالتيو أنتو لا صراحة سويت أنا خوي قاتامي خمسة جري خفتنا مالتي مجمر تقنا ورد خلنا كاو أبزي أنيا أسكتبل هذا زين نوع مالتي مجمر تاجن تصحفتي صحفكم كوب غيركم تحزواني أكم مالتيو كاوزا أسكتبل زيا هذا زي خمسة جرنا نوع مالتي كراتي كاوزا كوب غيرنا لحزنا يا صحفتي عاوزي كم زجرنا هنا تفهم مالتي كاو زيا بوست زود هذا زين نوعها كاو تي كوب زجرنا يصحف ورده كم زجيرو يمص مالتيو كم زجيرو مسمص كاو تي نقانا ورفو تخا ابزاناي كدمر ملكت زيا نا هذا غزي نوعها مالتيو كاو كم زجرنا مسقنا لا كالوري قطه وصلنايو نمرس مالتيو تي كنقانا ورفو فوتو نمرس لا أبنت بزاف فوتو زي أكريكم مالتي كوراتي لا قالوا كيدا تكسلو كسأل اللي زرو له فوتو أمسية أتي يلخو مالتي كوراتي كاو توصلنا دقيقة كم زجيرو كزريو تصبيوا مالتي توصلنا بيانس توصلنا دقائق تصبيوا كاو سئلكم مسألنا إيه مالتي كوراتي تلالكم مسألة تلالكم كابي تيشيرتات ما بدري وجر لا مالتي خراتي ما جمرت تصحفكم تأتو تصحفاتكم بذاك دمر فوتو تمر مالتيو اوكي خوراتي كم زغيري سئلنا مالتيو برغت نايتا بانديرا ناي زخون يكون عينت بانديرا صلال حسكانا نايتا بإرشا سئلي صحفان للوينيو مالتي كوراتي مجمرتا ترد أول لكم تن صحفات تن كوب غير كذا تحازا صحفات للوينيين أبسكربشنون كقامت أنية صحفكم كوب لاغوركم سألوان مالتي كوراتي إننا لما عند فيديوي زيات مثل طعماتكم كتكون كا تسفاي قبر مالتي هوراتي الناس كان متعرشا سلا تحضرتكم نخا كاولب مسكن يعني للال خوراتي አመሰግናለሁ ወዶቼ እስከ መጨረሻ ስለተከታተላችሁኝ ቴንኪው ላልኩ አብዛክ ፍለይኩም